دو دن بیتدے کینی، ول کپڑے دا ڈھیر لڳ ویندے۔ ہک تاں انہاں دے کپڑے چوں سمیل ہی ٻہوں زیادہ آندی ہے۔ بنا نہاتے دھوتے بدلیسن، سمیل تاں آسی۔ پتہ نہیں کیا بڑ بڑ کریندی پئی ہے۔ سویر ہوندی ویندی اے، ایہدا ٻولݨا شروع ہو ویندے۔ پتہ نہیں کیڑھے کاں دا جوٹھا کھا کے ڄمی ہئی۔ ہیلو، سݨدے پئے وے؟ ربا، میکوں ٻوڑا کر ݙے۔ سݨدے پئے وے؟ او جنی زور دی توں ٻلیندی پئی ہے نا، سارا شہر سݨدا پئے۔ کیا آکھیندے پئے وے؟ او میں آکھیندا پیاں ہولی ٻول۔ ہولی ٻولاں؟ او ٻول گھنسیں۔ میکوں تاں کینی لڳدا اے ہولی ٻول سڳدی ہے۔ اے تہاݙی پینٹ دی جیب وچوں 500 روپیہ نکلے، کیا کراں؟ اے تہاݙی پینٹ دی جیب وچوں 500 روپیہ نکلے، کیا کراں؟ او ݙسو کیا کراں؟ کرنی تاں ہینے اپݨے دل دی ہوندی ہے، پچھدی میرے کولوں پئی ہے کیا کراں؟ او ݙسو کیا کراں؟ او جو تیرا دل ہووے او کر، پر ہولی ٻول۔ ٹھیک ہے ول، میں رکھ گھنی آں۔ ول نہ آکھاوے، ݙسیا کینی۔ میری مجال اے، میں کجھ آکھاں۔ ہک میرے سنسکار ہن، بنا ݙسے پیسے ہی کینی رکھیندی۔ ݙوجھا اے ہن، اچی آواز ہی کینی کڈھݨ ݙیندے۔